صبت l'auto مطليه بحاجه مانيش عارف شاهي كاع. دعك من هذا، l'auto مطليه، كاش واحد جاز قاسك ولا؟ ما تروحش بعيد، تبقى تخمم باللي دارك سحروك ولا. انا في وسط الطوموبيلات من ومن شفت الطوموبيلات الاخرين ما فيهم والو. خلاص، هذه الطلاق وكيما شفت ولادك وليت راك توسوس. لو كان راك مليح، لو كان راك مليح مع مرتك ولو تصيبها مسبغه كاع ما يجيك والو في راسك. روح تزوج باش ترقلي دماغك الاول، تزوج. شكرا. بارك الله فيك الشيخ. الله يرضى عليك، الله يرضى عليك. لا يجوز منع الرجل من أن يرى أولاده، لأن الطلاق وقع بين الرجل وبين امرأته، ما وقعش بين الرجل وأولاده. الآن يعني يمنعوه من أن يرى أولاده، يا يكبر أولاده يحوسوا عليه ويولوا ملاح معاه ويولوا زعفانين عليكم اللي منعتوهم، ويبقى غير التاريخ الأسود. ما كاش كيما من الآن يتعرفوا على باباهم حسب.